حيدرآباد جي هوائن ۾ پنهنجو پيار ۽ پنهنجو يار ڳوليندي نوجوان قلمڪار ۽ شاعر عبدالجبار پالاري لکي ٿو، دنيا جي دڳن مٿي ڀٽڪندي زمانا گذريا بشير ڀاء پر سچايون الائي ڇو اسان جي پکي پئجي ڪونه سگهيون. مقدر جي سڪندر اڳيان هار کائي ويل هي منهنجا پيار ۽ سچ پچ ته ڪنهن جي يادگيرين جون ڊگهيون راتيون اڄ به روح ۾ رهي ٿيون پون. رولاڪ پيرن جا پنڌ، گهٽي گهٽي لتاڙجي ويل اهي احساس جن ۾ جيء جيارن ۽ ساهه سهارن ماڻهن جي ساهن جي سرهاڻ سمايل آ. ستارن جي انوکي ادا سان گڏ آڪاش جي پولارن ڏانهن کنيل منهنجون نگاهون، تصورن ۾ ڪيل هن جا تصور ۽ هٿ آڱرين ۾ ڦري ويل اهي ڇلن جون نشانيون ۽ مرچي ويل محبوب جي ادائن کان ويندي روح جي ڪل رٿائن تائين هي رمدي بادل جهڙي دل الاء ته ڇو ڪو به ٺڪاڻو ڳولهي ناهي سگهي. محبت ۾ مڳيون ڪندڙ ماڻهو. توڻي جو دل لڳين جون سڀئي ڳالهيون ٺڪرائي هليا ويندا آهن، اها هڪڙي الڳ ڳالهه آهي، پر هر انسان جي وجود ۾، هر انسان جي اندر ۾ هڪڙي دل آ ۽ ان دل جي اندر هڪڙو وڏو جهان سمايل آ. ڪو جانچي ڏسي ان جهان کي، ڪو ٻڌي ڏسي دردن جون ڪٿائون ۽ ڪو تصور ڪري ڏسي ڪن ڪجلاتي اکين جو. رات اسان کان پيارا وڇڙيا جهڙا احساس ته توڻي جو تصورن جي عالم ۾ ٻڏي ويل زندگين جو ڪيترو سارو نچوڙ ڪڍن ٿا پر نينهن نهائين کان تون سک منهنجا سپرين جهڙو تصور کڻي جڏهن به لٿا آهيون ڪنهن لاڙ ڏي، درياء جي ڇاڙ ڏي يا پڇاڙ ڏي يا کڻي اڪري چڪا آهيون ڪنهن بئراج جي پٽن تي. يا ڪنهن گلشن ۽ گلستان ۽ باغ بحران ۾ پيا آهيون ته سچ پچ رڳو پيار ئي پيار ڳولهيندي زندگي جا ڏينهن گذريا آهن پر نه سچائين ساٿ ڏنو اسان جو رولاڪ پير ٿڪجي پيا نه سچائين ساٿ ڏنو اسان جو هي رولاڪ پير ٿڪجي پيا هي اکيون ٿڪجي پيون دل لڳيون ٿڪجي پيون هو نه مليو ۽ سڀئي پيار ۽ پنهنجائپ جون مکڙيون ٿڪجي پيون. اڄ به ان کي ڏاڍو ساريندو آهيان. اهو جنهن وچن ڪيا واڌو واهه جي ڪپن کان ويندي هن ڦليلي جي ڪپن تائين سنڌوء جي سير مٿان لڙي ويل سانجهڙيون اڄ به گواهه آهن. حيدرآباد جون هوائون گواهه آهن ته ريشم گلي تائين ڪيل هن جي پيار پٺيان منهنجا پنڌ حيدرآباد جي هنن هوائن ۾ الائي ڪٿي رولي هو هليو ويو. هليو ويو، رهجي ويون يادگيريون ۽ اهي يادگيريون جيڪي هاڻي صرف ۽ صرف ساهه جو سرمايو بڻجي چڪيون آهن. هو ئي ته هوندو هو جيڪو چئي ڏيندو هو جبار جاني تون منهنجي ساهه جو سرمايو آهين، توسان اڻ کٽ پيار جا رشتا آهن. پر ڪهڙي خبر ته ماڻهو صرف ۽ صرف ڳالهيون ڪندا آهن، واعدن کي نڀائي ناهن سگهندا. سوٽي ڪچي ڌاڳي جيان ٽٽي ويل هن جي پيار جون سڀئي تندون منهنجي ته روح جي رومال مٿي اڄ به جڙيل ۽ ڪڙيل آهن ۽ هڪ چٽو احساس ڏين ٿيون انهي پيار جو جيڪو پيار منهنجي طرفان هڪ هڪيو تڪيو ڪنهن هرمچ جي رنگن جهڙو اهو ڀرت آ جنهن ڀرت جي سموري ورت ۾ محبتن جو احساس آ، پيار آ ۽ پچارون آهن. بس دير دير تائين جاڳي هن لاء اڄ به دعائون ڪيان ٿو، اڄ به ستارن سان رهاڻيون رچن ٿيون. چنڊ آڪاش جي اوٽي تان اڏامي سنڌوء جي سير تان سرڪي لڪن ڏانهن لڙي ٿو. تو بي اختيار ياد اچي ٿو ماڪ ڀنل صبحن ۾. هن چيٽي مند ۾ هن کي ساريندي دير دير تائين لڙڪ هاريان ٿو. وري به دعائون ڏيان ٿو ته تون جتي هجين سکيو هجين. اسان جي آ دعا اها. آئون اهو ئي ساڳيون حيدرآباد جي هوائن ۾ ڪنهن کان وسري ويل وڇڙي ويل عبدالجبار پالاري. جو ته ڀائڻ وڻيو نه سڄڻ کي. اسان جو ته ڀائڻ وڻيو نه سڄڻ کي. اثر ڪو نه ٿئي ٿو اسان جي روئڻ تي. صنم تي ميار صنم تي ميار رکج هاڻي ڪهڙي آهي ڳالهه قسمت جي روئين ڇو. دلڙي؟ آهي ڳالهه قسمت جي روئين ڇو ٿي دلڙي؟